خوش آمده خوش آمده زیر جفن گهز عباس علی گرشن قاسم علی اکبر باب هستانی خبر چه زره کانه بو گفسه قاسم علی اکبر باب هستانی خبر چه زره کانه بو گفسه عرش چوکاین ده حسین نیگر سرباز ساجر صبر کنه انشاءالله تعالی خداوند متعال یحفظ یعنی دعاتنا عبادات کن کری درگاه احسن وز قبول و خصوصا یعنی مجلس کو ده امام مظلوم کو کی لیکس یعنی مظلوم حالت یعنی دشمن لغیوتم حتی ذریق سمت پا یا مظلومانه انداشی کا قبر کو یعنی نغلط ہومتا چانه انشاءالله یعنی حاجات بسام انشاءالله رواش ہوک صلوات چی گسر موچی صلی بنی نو انسان گیر روی زمین بگه زندگی بانا گامی زندگی زخشی یوم منو هر ایک زندگی و علق یوم دو کچی استثنارکنا دی دنیا دیگ زندگی بسنا یم کن لا اثر بن یم کن فکر کا یم کن سنینی کا اثر جخچا کوری گیا زندگی هم یم کن اسمین پی کا حکومت بچها دسیک یم کن اسمین پی کا اثر جبچا خوی محبت انو خوی دوستانه تعلقات کنی ہمیشہ چاہت لذا یعنی درمیان انسان کچی دنیا دیگن چانا یمنغز افسوس بیت یمنغز همیشه خوی فراغ خوی جدایی یعنی سمین کن کراب جوری یعنی اما انسان چی خاشی دنیا دیگه زندگی بیت دنیا دیگه رحلت شد چم خوی زندگی زسناری نحسان چیرانه غلط کن یعنی زندگی مشاهده سنخانی دیانتی رهبر عزیز بودن آیا کره حیات انو چی بس زندگی بس بنزو کره دی عمر بیانو چی بس زندگی بس بنزو چی بس عبادت بس بنزو
آخر دنیا دیگه نچانا نه فقط قوم چیگه ها بلکه نشست کنی میونش نیم بیگه اثر جست کچی که رهبر حیات یا اصلا رهبر نشست بدکنه ها لیکن رهبر شهید سوزو زهبرس نیم بگراب میگی بره چی مدن کچی که زندگی رو دو سوز نه آثار کتو کچی که زندگی رو دو سوز نه برکات کتو مدنا ما میشز کنچی دنیا دیگه نچانا نی میگی فرز یا کی میگی فرز نی فراغ امو چمای اومنا مر دنیا دیگه زندگی بتن عمل چی بس این کی ها دی عمل بگنم خوازشی توب سینده ها جغرافیایی لحاظی که رهبر گر ها کنی زندگی نو بشر لخدمت بس چی رهبر لقبول باز یا مباز چی رهبر شیز یا مشیز کنی زندگی نو بشر لخدمت بس مخلوق خدمت بس مخلوق خدمت بانا خدا از دنیا دیگه آدز دیم خواهش از دی بس که که حیات این میو که دنیا دیگه شهید سوام کران خدمت چی بس بنا خودی آثار بودو این که کران دنیا دیگه نچانه میگه بره شمای مچه خواهشی که زندگی نیست الله بابرکت زندگی لذا هر ایگیز تمنا بید هر ایگیز آرزو بید نی بودی نگنا روح ببینسه نی بودی نگنا گی موت بیوز ختم چانم نه ختم مسوشی با بلکه نه همیشه زنده بشی با در دشمنی احمقانه حرکت چیزی سونده ها رهبر شهید بانستان باز ختم سونسان نه نه اب دشمن لر تقصباسون رهبر حیات بوسیق رهبر شهادت بخیبت از خطرناک انزر باید بو رهبر حیات بینو دشمن لمشکلات نا پریشانی اومد بینم اب رهبر دنیا دیگر چانا رهبر شهادت بخونگا دو بسیق مشکلات نا پریشانی نا مبتلا ہے آخر دیون زندگی دیون حیات طیبہ پیو چین سو کی کن دنیا دیگنا یوتنا بشر لخدمت دنیا دیگنا چاتنا بشر لخدمت کنتی زندگی آثار کتو کنتی بودی قبر پیانو چنم لیکن نعمت کتو برکات کتو قبر پنا باہر لبشر نشخص چچاہا ہر ایک اس کوئی شخصیت پگا ہر ایک اس کوئی اخلاق پگا ہر ایک اس کوئی آداب پگا زسناری نا فکر بچا سوچ بچا دوسروں پس زندگی گزرے در دشمنی الان پیانتان کامل تقصبای و دها چی بچه من دو بس اکسنال ایران حالات خراب بس نا آخر پگا کون سمها دی نظام پیکانا دی اسلامی جنگجونی اسلامی فوش کل حیات نا قدرت دا ملیت کو رہبر انسو لہذا دو شہید چانا اپنے نظام کو مشک سے شچرکن لہذا راحت چچزن نتاں لائرانی کے مسلط چھاوی پورا دو تاریخ ہے انہوں نے سنکھانہا لہذا امام زین العابدین جب اس کا سلم ولد الحمدللہ الذي جعل اعداءنا من الحمقاء خدا لحمد و سنادک شد کہ مچم اہل بیت دشمن کن احمق کن شدیان نگرار تاستا تاریخ ہے نادیہ سنکھانہا کچیگا امام علی مزاحم شد کنتی حکومت لا امام علی شہید بس لیکن امام علی حیات لوس امام حسن شہید بس کنتی حکومت لا مزاحم شد پنا لیکن مسیج امام حسن حیات لوس دولت سوختا میدان کربلا لحسین محاصرہ بس تمام لشکر کن گمائیوز رنگی ذریعے کا بوڑی کا زخم تانسے سر مبارک روشی دیانو نجدا بانا حسین ختم سچ انسان لیکن نا بلکہ زندگی لے یم معنی چیچیوت شخصیت لے یم معنی چیچیوت حسین کو
خدا لقدلگال شهید چرم ها زینب اولیای که قضاتون اسراکب نسم ها تبلیغات بس پروپاگاندا بس گوفان شامل حسین خلاف تمام پروپاگاندون کا متنز اسنارنا لیکن حسین مسیج پنا حسینیت پیغام کو ہمیشہ عالم بشریت نز اسنارنا باقی لس سوچی گز اسنارنا کی چراغ کو کہ اب کو خاموش بابانیان جو یعنی زندگی رو اینها اگر یعنی زندگی حسین کشتینا اگر یعنی زندگی حسین شهادت بنا اگر یعنی زندگی حسین تفکر بنا کنکا تو سونز اسنارگنا یعنی نام قبر پیانو چانه یعنی نخدومی ساچه یعنی زنده نشا گاستو چک مکتب حسین نکنک سونز اسنارگنا کوئی زندگی چیش هچا کوئی زندگی رو انقلاب یونچا کوئی اسمی پیانو خدا یونچا لہذا انقلاب اسلامی ایران یوم و بسکسن اللہ دی قرآن کو نسرانسوسی وجود کرنو انقلاب چونس کر انہا مدنا انقلاب کیوں کھانی شخص چگس نل قوم بارا فکر بابشت تبلیغ بخند مبلغ چگس نل قومی سوچ بارانو کلچر بارانو کمی رفتار بارانو فکر بارگوشت نہیں دیکھنے انقلاب یونچت این لہذا تاریخ ہے یعنی انبیاء کن اوصیاء کن گاہ تبلیغ عنوان کے یوں سے مبلغ چو سکوان تبلیغ بارا چی سو ہاں من دل کھچے گز میں پہ ایمان نہ چونچے دے انسان کلی سمیر کو خاموش سن سید سو دونی دی وجود میں انو انقلاب میں سو لہذا گاہ قوم چی انسانی درون پہ انو انقلاب کا تو یوں سید نا دی انقلاب کو چھوڑ انقلاب چلتا رشچا کربلائی 72 نفر قزمت پا کنتی درون پہ انو انقلاب میں کیونس دی انقلاب کربلا وجود یعنی یونس دیونت سولا ایرانی قوم پر دیو انہا خوینو دی زمینہ کنا دی صلاحیت بیت من کی ہاں عالم استقبال نا مقابلہ بایت پی فقرنا مشکلات نا اقتصادی پرابلم زندگی باید بھی لیکن کنتی اعتقاد نا کنتی کلچری کنا لغلن میں یتبولک ہرگز گوارا میں پین لہذا امام خمینی زوشلیوں سے کھول آواز تنگ منک پھر زمین کو بیدار سوں کھول میدان انگلیوں مدد دستن انقلاب کیوں سے 40 سال سوں سام سے اقتصادی پرابلم سام سے مشکلات بین الاقوی عوامی لحاظی کا سام سے کھملز اسنارکنا پائی بندیت بھی لیکن دی قوم بلشس دی قوم بلر دسپسوں آخر چی بسے زندگی بارگوشت انسو مکتب حسین نا چی بسے کنیک دک پر گوشت انسو حسینیت کا زندگی بارا چی بس انسو زرے لہذا یمنگا مشاہدہ بسو ہاں یمنگا دیا جنگی ماحول پر گیس کم سے یمنگا چان سے پرابلم تمام دنیا کے منو پرابلم سے گمنیز اسنارن آواز بلند سوں مچنگلہ گیس کم سوں مچنگلہ تیل کم سوں زرے لیکن دی قوم کچھ 40 سال علم جزو زندگی وسے حسینیتی پہچان چیزی دیو انہا کبھی زسنارنا حتی واقعا یعنی از پیغمبر زندگی لا مشاہدہ بیتا پیغمبر یا کو تبلیغ بسنا پیغمبر یا کل چیزوں کریں یا اقتصادی زسنارنا پائی بندی تانس کریں پیغمبر یا کو ایکار بس کریں لیکن پیغمبر یا کو کھلی میسیج نہ کھلی تبلیغی کن اللہ ملیس یعنی قوم پلے یعنی جامع عالم ضرورت دیو یعنی رسومات یعنی رمسوسی عادات کنن گرفتار سن سید کبھی یعنی زندگی یعنی حسینیت تمامت جذبن احساسات یعنی مکتب حسین نزس نارک تعلق جگت لیکن شعور کنن یا وہ شعور حسینی ضروری تھی ہم شعور حسینی ہم شعور حسینی اگر گاہ قوم چانو شعور و شعور حسینی یونا اعلانی قوم کو زودن چز انہا راہ خدا یعنو کھتن چز ان لیکن ظالمی دل کبھی سر جکائی بچز من دل حقیقی شعور حسینی ہولا چھوٹے دن و کنی زندگی انبیو حسین لہذا درے یعنی مستو سمحا جا
امام خامنه‌ای که خب شهید سون گم از افسوس باز گم میگی فرش شمایونس چیونس چون که کوی زندگی یا زندگی بتون کوی رفتار عملی یا چیتسو حتی کوی حیات یا کوی زندگی لیان از مطالعاتم یعنی مرد تصمش از این امام صادق چین تو ضربت کو کوی زندگی یا متنا دو تو چوغو مقام چیکا دو تو چوغو کرسی چیکا تو سنا یارس کوی حالت زندگی ل مطالعاتم کرسی کا یون جذب کوم اس قدرت شسمت با کوم اس امتیاز شسمت با بلکه کرسی کا یون جذب کوم اس خدمت شسمت با کوم اس عبادت شسمت با کوم اس اخلاق کا عمل بس تو پیت بی ها میول خدمت باید بی چوغو ذریعه شسمت با لہذا کوئی حیات زندگی لے ہم از مطالعات لینا حتی زیر دکتر چیز زیر ماذا انیک نفسی کی وجہ چاہین لیکن ما علی اسمیون اسمین پہ کا حکومت بچاتی اسمین پہ کا حکومت بچاتی چی نہیں زبانا یعنی علی محبت حکومت چاہتی علی محبت مجبور چاہتی علی اطاعت باید بولا نہ رنگینا نہ مجبوری کہاں بولی کا بلکہ سنین بھی کا حکومت بچستی امام صادق کہ اس کا سلم و چیز سنگا سوچی یوتس نارنا میون درمیان اکسنا محبت شد میون از گلوک زغلو میون از بحبا زغلو میون از احاها زغلو میون از کننگا با دوبا یک بولار گلوک زغلو لچی اینی زرمانا در چی کچی زربان چی کو انسان تواضع فرو تنها امیر یوز غریب یوز حرام نشه دی توپ بنا قضا کنه غریب نه امیر یا فشیز کا تو برزس ناری کها لیاقت من محراب ناس باید اگر غریب نه امیر یا فشیز باز نه امیر المؤمنین کا کامل مذهب ها گمال نظر چی دکتوس ها انسان عملتوس انسان عمل بولتوس دوم بولا ملتوس رفتار عملی لتوس رگالوک زق چسبونا دشمنی زق چسبونا گاه چی شد دوستم بس بیانم لط خوبچه که تو یو تری اطمینان چنکا پرست 18 برابر صدقه که حال ثواب لط زرق چیچی به پنیز کیستم چیچی ایژوکیشن پرابلم یو تفوت کیز من عملیت با پنید نولنا او دیگه زسناری نفتوم لہذا کی چیز سن کو دیدی امام صادق یتخذ بال عرس سن کارستان چسبنا بلندتر چسب چیچینا ها رکو فرسی کا زندگی باید کو ها جوزس نارنا انسان نمیونی درمیان لیسننا محبت چلو دونا بازی رو بخشش باید کو بلنا راسو زندگی کنا این نقشش باید کو لہذا روایات یعنی یاد امیر المؤمنین فی خودیات امام باخر فی بشیدن روایات یاد ماتش چی از دیگ پاچی کا پنیک تامو بسش نلا دیوزس نارنا دی صدقه کا خدا علی نظر بکلا لہذا دی فقیر پولا پنیک تامسنا پنیک لینا کوئی لحظه کا گاه امام اس بوسا دا چه چونکہ کی لحظه کا خدا علی نظر بکلا دیکھنے دی یہ ہم صدقہ بھی لحظه خدایا پاکی امام صادق زندگی امیر المؤمنین زندگی 40 سال 30 سال 22 سال 50 سال 60 سال زندگی بسنا دنایا نگی زندگی انو امام صادق میں اتاپونا ایچی اور چی پیاپچی بینیت سگیا رسوماتی لحاسی کہا اگر مسیجی دینی تولد وفات کن یعنی رسومات حسابی که تسونز اسناری نا یعنی مثل زمان امیر المؤمنین یکتمین سغلا یعنی مشکلات نا پریشانی عبادت بابا سیسنا لفکر پیاق بابا سیسنا لفکر سوچ لہذا تسوس ایام کن لبت نیحنا امام الصادق کریک سنتی ذکر امام الصادق ذکر مهام سنتس امام صادق غير كل التص امام صادق لا تقول غير كل امام صادق تزر ومدها امام صادق علم بلرته يعني ما امام صادق
يعني از اخلاق بلدتا غير كون امام صادق حالة زندگی لدت يعني از حالة زندگی لدتا لحظة امام الصادق بارين حتى يعني از روايات يعني تسمع لنا امام الصادق في حقوس دكتوري اللي يعني روايات بس انسان بوري لچی فائدہ این انسان ذهن گلت مستمد لچیزار بوش از این يعني مختلف مسائل يعني دخسر يعني ما يفهمي مستحبات مكروهات واجبات كلهم يعني مز نظر بدنا قال الصادق قال الباطل يعني ما تمشي سنمو هيك نزور بوش از این گل خاتم بار بوش از این سمين مي فائدہ پوچھین میگی فایده پوچین میگ پیدا بگید سکوچی فایده پوچین واقعا امام صادق في أقوس شغل صحابة چکا يعني ये बोलियां युद्ध की خصوصیات को निवारण में बयान है अहमद इमाम सादिक के बारे में غير كل अगर इमाम सादिक सोचने का तो थोड़े जुबाना कौन गलती कर रहा غير كل इमाम सादिक में लेकिन जामे खान का तो युद्ध चलेंची भरे يعني ना इमाम सादिक ना इमाम अली दुख से ना يعني ما जामे खान जी जोशी बसे दुगे मजलूमाना जिंदगी इमाम सादिक काबुल भी गज़ली में नादत से मजलूम नहीं था लेकिन इमाम सादिक शख्सियत मुना इमाम सादिक इल्मी मयार को अगर يعني दरमियान यानो खातम सुन से लुसना يعني दरमियान महजूर सुन से लुसने का तो इमाम सादिक फिर कुछ होगा मजलूमियत चीज़ मजलूम ज़रबना चीज़ तो दूसरा मुसलमान हाँ मजलूम दो गाचा में अचाम ज़बरदस्त शख्सियत चीज़ ख्वाब कुर्सी मत होना ज़बरदस्त शख्सियत चीज़ मेंबर मत होना अदू मजलूमी अदू ज़िक्पाही قرآن أهل بيت يعني جامعين ومحجوبين لذا ديتوس أيام كل لبنا إمام الصادق چه شهيد بعد إمام الصادق چه خوني فرز مزاحم سون آخر إمام الصادق في وجود بخير چه خطر ناشد ديري الشيعة قوم بدي دور بيانو يعني دشمن كل خطرناك شسد چه شسد كوني أهدافنا مقاصد كل مزاحم شسد إمام الصادق علم كنا إمام الصادق أخلاق كنا عادات كنا دشمن كنا حكومة فرز خطرناك من لهذا إمام الصادق يقول بارها حسيات بس روايات يا مزيد آخری ترم کا مبارکی بدن كل سنة کمزور سوسه يعني ما كنت مظلوم أنا أرس وزياد رسول الله يا رب دعا السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن أمير المؤمنين نمالون كنا من المرض يوزنا إمام الصادق المبارك زمسخان من دام الزهور يا الله تاريخ وتاريخ سجننا سوينا مدانس كانه يا الله أولي زيز كابو كنا يسرول مدامس Peygamber
یا الله دیگه نسینا بله متاز نیزر بنا